راديو إيرنا زخبر سلامتنا تقبلوا أبستفل عليه كرنعة عالم كوينكم نمدبات راديو إيرنا تكتاتلوا زخبركم سمعتنا نالومي تشعت مقابيت كل تشحن إسران فنوى راديو إيرنا كموتروب زينا يجمر فلما أرستاتو شمون تمقابيت أهقراو معالت دك أنستيو تذكرا ليكويد تيليكوم أب إرترا أب أقلقلوتات تليفون إنترنت كوفر يحلن أمريكا نعسر تغلت عمتات كتهدنو تسنحت حد خب مرحتي الشباب كم زقتلتو أفليتا هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. علتا وزينا أهقراوي معالت دك أنستيو تمال سنبت شومون تمقابيت بدرجة عالم تذكرا وعلا إزي أبستفل عليها هاجرات بستفل عليه أجواز تذكر أهجراو معلتي دك أنستيو أبكر محجي معرة مسل كم زلون أب بوليتيكا كتابة محبراون كالت إلاتات حبرة السبنون بمعرق الساتفان زخاخريو بزي كازي دك تبعتيو قبل دك أنستيو زفتمو عمت يخون حبرة السبب لعلين زفتمو كم مخنشاب زا مسألة جودة المدتاتن كال زي بيتاوي عمتن حدا خاب كندي مكاس مسألة دك أنستيو مخانو أبزاقات أمي بسفعيو تزاريبولو أبستفل عليها هاجرات زركبو إرتراوانون نشمون تمقابيت أهجراو معالت دك أنستيو بستفل عليها أجواب ذكروا موعلهم أب إرترا مس هاجراو أقلقلوتن كالمسؤوس تحاس كونتاتن قبل دك أنستيو ننويح عمتات زغتسألة أدر عمهلاو نفتحن اللوطن كالسا تتابقت مسلات دك أنستيو يتحسسوين أب إرترا أزيم بزحت دك أنستيو بسنك بوليتيكا أمنتن كالاستفل عليه مخنياتاتن بزي زخون حقا وخصن فردن أو أبيتم أسرتي سعيا خمزلوان نقالي إنك ساب موس بتحق فتحات كم زوردن يفلات ليكويد تيليكوم صباح كوبانيا أب إرترا أب أقلقلوتات تليفون إنترنتن كوفر كم سدلي تقاليتو إذا استقلت وناني إيكونت جلوبال استبهال كوبانيا زخونة لندن زمقماتو زمبابيوي بليونر سترايف ميسيوا بمنقد فيسبوك بزرقحو ملختيو كوبانيا إيكونت جلوبال ليكويد تيليكوم زركبو حيالو نيركبات تكالات أب تحتي محضر اتي ناي تيليكوم تكال مستي أب إرترا أنكو هابا أقلقلوتات تليفون إنترنت زخونة إيريتيل بمشراح نمسراح مدب كم زلويو ونانيو تقيسو زلو بانك علم ترميس زول قطوة إيرترا محياش كاب زغربو حد إمامتات بمنقست زونن إيريتيل نابركتات موراديو أب أفريقيا زوا حد عداقات تليكوم زلون هاجرات إيرتران إثيوبيان مخانن يوم تسبسابات زملكتو ديجيتال ريبورت بزغربو تسبساب مسرت إيرترا أستات إسرا مئتاويت كاب زوات راي تتقام تليفون كخون كالو وحزي إنترنت دما شمونتن بسلستم إثاويتيو ليكويد تيليكوم أبز حل فورحي أبدو بالسودان كتما جبا ناي برودباند ويحيال واحد زلو أقلقلوت إنترنت كم زت أتاتويو زقالت أمريكا أب صومال أبز كيادتو ناي نفرت دبداب بشر محمد قرقاب استبهل حدا كبوت تهدران مرحت الشباب كم زقتلتو أفليتا اتهاجر أب إسران كلتن لكاتيتا أبز كيادتو دبداب مرحت الشباب زركبوم عتوقات مقتلة كونتا قلت أد حدا كاب أتوم كاب كلتشحن شمونتنات حزاك تهدنو تسنحت قرقاب مخانو كير رقاقت ستيا تسنحا أمريكا بشر محمد قرقاب نزلو بوتا سحبر وينزت حزو سب 5 مليون دولار موسايا مديباتلو نيرا اتحاد خمس رتي الشباب مخانو زنقرولو قرقاب كاب زحلف عمتات حيزو مسمارحين نتتي مسال قعيدان دعشن مدنقاز كم زلو زقلت أقود جلة تفنشيلو نايبينو كالسخ كايد كم تسنح حد وقنات صومال يتقصو زخبركم سمعتنا زينا أفسفتي ملا زغط المدبنا بوين سليمان زدالو مدب جان عدامي كخون سرنا بكتال راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوارن غازيت إنياتا زدالو نتا راديو جانا أدام أبراد إيرنا كما يتقنيو كبرات خاتلتي مدب جانا أدام نايلو متحستونه كسافت أما مدب كتكتاتلو زعدمكم ويني سليماني كاب إيربورتياتك أو يا خميني روتيناي مقبال سنة سرعات يا حيزنا نقبل كيدنا بحاب
كل سبب دوت تسبينا دحريو فمسكر تبيتنا وانتيدا دنسيني هم إلى أي حسبكم دنسيني الجزم قالوا نسافين أسويلا سلاح جيب الرعيني دلن إلى نبع راسم حالكم دكتور كم تأثرت شو من نجركن كم تأثرت دحري تقدم كان دخلنا نفلطه كتزارب كفيديو نصم تحسنون تجذب كاكا بحر حدا بيتسب زقننا يحطه أنت عليكم دلا أمساكم بنتبت تبقى إله النايا تبقى ساون إلو منايم قد عليكم بنتبت تشينا إلي يحطه بلدحان حتى الكي لني دحرخن دي نجرني عليك الله ولا دلا طبعا تايلكيو دحنا الله بلا كل خيله عقيني انا وانت رديني انا قبل عيد لكم ما تنقلعوا نجركن أمرو أبي كيدا حتيتم هندو اين ضطوني خما قرنا لا اين قرنا ابن حجتا ثاني شيء درجة بزحوت عشو منيرنا أما قد حدث أنا نايس كير دي فلسكو قلقلي إلو تزاري بني نسا عسهيلا ماما داري جاد الله خدد بلك رأي لحنس صغيلي تقاقيو إليه تحار ورحت للخنس بعلا عب كمبيوتر ريا بعلا رخيباتو براي نجركن أمن أديمكم تأثرت طبعا عبيتي خليكم دحري نجرنا يوم من نجوري خاصة نجيرهم نعجنا نتعلنا نيرنا خيف فلتيلنا دحربا عبيت مرتسي كلاسي نمعذا أبو أنا ديان جنزة سريعه تأثيرهم إلى سنة هو منكم إلوا ممهرنا نمعذاتي خمز يوم ولد عائلات ممهرنا نجراتنا إلى نجراتني يتملنا هو غيري منا ويقول دحريو أتمام هرديون بيتروسن أستيرن سريعهم تأثيرهم إلى الزرب هو نتم قالوا خميلة نجيروهم تاقل أخان مع زقوم تبلا هو دحريو غريبنا ومع دحر فليتات تعيلتاش ودحريو سنجيرو أسا فليتا دارجا متشم بعلا بزخونات تردي وايو إرنا هنا إذاعة إرنا الدولية. أنت ورنايتم كتفوا ومزدليس أنت يتصبق كنت صبينا خبو أنت نحنا أنتينا خمسبي قلت كسختم وصقلنا نرأي حزب كوينا ما بالعتم مساتيتم كي ورا كل حزب خير بزعبقون كم تابتق على محتاج تسمعك يا فلما سورة سبي روحك أمني يسألوا أمنين يرو حجي حايش مبار اتمسرتها ومثل سب كوينو صدرها خطر مفكر مقرفيا حدا معلتي هندبت مس ولاديتا بمعدو ترعاين زقبر وانك سمعك يرو حجوين بخيات كتسلات الخصال أقاطعني ترحيبنا بالحريو سب عسرينا يا رئينا يا ابلني انتاي معك يوم دموتو إلى يوم نتم دبلوني سولوس يوم دموتو إلى مني سولوس شمان تجدي نحالي بتوالالي شيء عشامناي معتي مجمر يا درخ قوة قدم نبينا يا حالي بس انتو نبينا فليلة طويلة ترعينا خاو ناس كاتسان العلي نبين خليل ولسيا تيما السبعة وتحويشة تطبيعية حناني أنا نعاش شبهم نخلصي أنا عسلا اليوم نعاش زاربنا يبلنا انبر سلامي الكنا سلام ذاته حناني أنا عايش زاربنا بحيل اليومنا حميمة دامت يعني ران هوسبيتال كتمرمر متى وتخول من موت حميمة بسيدا من فلتو خيط زاربك دحر خندي وان مال مأسارة مالتي زي واي دحر خندي دحر عامة فرغان نقرنا دحر خندي كفولي عكلني دحريو عاو مستراخبنا نازيا 5 مسلسل هني
جيركي سليتكي إلهم نعاي كوف عبيلهم وتحدى حلاواي جيروم أشجيروم مني دحار وعسل شدنت إليهم أبي لو تسوي لهم مني خيدو إليهم بكا بعر بسليم بساقل يوم تزاريبو بعر ريا خيس بليلهم سنيومني شعون تاي مخملك مصري هو أكلاتي تمحوي تقابله دحريو زي شومان سمعكم استمالالسكو بونات زي سب قانين أربعيو قال ملاد بحال أكاست حكم الناس وس أنا خوفي لندا تصبح هو تسيه قوي عايزة فلتني تايكم دخني قوي خيدة نعا تشبه نعايدة فيهم بعرف تفعلينا دحري يا أخوان أنا خالعي معلت مال ديجي تقول لهن خالعي جزي شومان سمعكسي سمالاليتا أشام داي معسي ترعاينا هو دحريو أنا ون دحريو وين عاونا يطبقني لا قدي فيو سلامي لكن أعرف خالعي جزي نخل كنا خلي أمناتهم بحلوة دمت ولا نعايدة يوم نعاس يوم أي طرفنا الصح ولا حنتي بلتن أيوة لا تنطري بذات عبعتها شو أنا خوفي لن تصبحوا مصراعيتني بذنا طابعتها جرا ناي سلام سهيلاتني بحريو بك حمداد بلكي خيطة خلتني أبري بحال حركات امبارح ما يكونن كم لسه تنزلوا قرأت بابري ولا دي تندخن ماما مزجب زخمان صنعت خين كنبر قليل كو يكون انت وريد دلو بحريو خنزلوا لك شعور اساسي مسرايا عاود طبق عشان لا قدي فيو رياتك نيات تلو دلخن كلها تقرع خلخن واه كل رياتني تقع ما كنا تسافر ياندي صنعت الدخن ولاديت كين كا خمزة خطقات مكا خبيديو انت نزم كما زنات كنز وردوم انت كتب لهم تدليا انت دورة لك تقبلوا بتسفى بتعجز تقبلوا لك امبر وبهيفا تنتينكا نسخاون كتحمم تدي كوينو خالق دقبر نقر يلن قنا سخناتاتو زجزية مسنو شاقروسي يخبدكا فيه وطم تعلو يتا دقبر نقر يلن سمعت هابنا قرأي خاتبل خما خنا أديتات كتب لأنت دليا قال انت له بسدهابنا نقبلوا بسوخاني تسفى زي مورات دخونا ساسكا تدخون يحلف دخون اندالنا نطبي زبالي كعلفي يقاري وبتسفى انا نبردل لنبر حصرته 5 عامات وقال لا يكونن تأثيرك يكونن كي تأثيرك كمان نوحي تعامل هو بعدين كنت نسمع تخلصوا كنت صغيرة من دابلك دحان موت كويني يمصا طراي موتي خلاي دي بولمبر دعللو غزيون هل خون خوني وخمل اي نبرني ومن سنوات نبر قنات من واحد بس راديو إرنا كبرات خاتلتنا أبز تحستو أزيك تكتاتلو تصنحكم أب منغو زعتوك على محتت عمي ورح مقابيت كلتشحن 19 غازيت إنيا حرقو قلتا مس ولاديتتا مس بعل بيتا نلعلي 16 عمت أما أسرتي اتركب تقراليت أستير يوحانس ماما مزقب منغستو اتغير علال اتغنج لينيرو نايلو متحستو زتكتاتلو تصنحكم ينيرو أب زمت صومن بخالا رستخن راخبينا سناي قناع راديو إرنا ملختاتكم ناب راديو إرنا أبز مدبزي كاباكم كار سمعتنا نزمت رئيتو نقفيتا ما أرمتان كالإنز قربلو مدبيو هلا راديو إرنا كامل لهم في الليل ما ينهان مدب كان عيشان بس بروجرام بتعمل طبو مدب شكرنا وشكر دينو تطالع سنبس أنا كانت لك كوينين نابزق كان لعي مدوال قديش كايو انتايو يخبرك هاي هلو بزخونا قلنا حان بزحات عماويل ألنا كابزي أستراليا
ስለዚህ ደውልና በቃ هاي جبر هاي تدفع تطلع ما يحكي أنا مسكناك تعبد جبر كان لعنة جبر دفعني جبر كل جديد سنبت بجروب كنا نسمعك يعني لي سامي أبو أستراليا أنا شماء أبو كله كتوسكو بزي حرق تجبر زلا كلام طيب بزعبنا وياني يتكم هابون تراويتنا زبرو بتعم يمسكنا نحرقو كنت صدوك علوا نحن إدنا نهب حزبي إرترا أيكونان حدنتنا كانت لنا يغني عليه هالو ريدي أرنا استماعي دانيال بحال كأستراليا دولاركم دلخو مدواتكم صبوا كل جزء كاتو لينا هذه ده كل نجارات وده سيدولك جن لما أنتي أبينا فال حتى ريدي أرنا دوي دلخو صحنتها مالت صبوا مدواتك ده سيدولني بدعمها مشاهدة كل نجار إنترتين تجبرناها ريتو قاله نغفيتها أيتوتوانيها جن حنتي ريتون هم نغفيتها عينة حالاتني صح أنت عمات كل جزء بزعواري بوفل قامتها بزح تزاربيها هجي مات جزء ساوسا تريد صاحا هاي سيبل مهنياتو مور أفتناتنا نعدنا صحاتي لك قصة فوتوغن كاس إن شاء الله بس نعدنا قصة ويتعبش كلا تاري قدر إن شاء الله كا كومتات جزء تتفعلوا تنبغنيرو سينات كا ما تخبيتي ريبوبت فوتوغن قدر تنبغن ديجن أفتنات كا مدرس حتى أصدقونت بزح سايت زي تقبل حش أنا دقة فأصلا عليه بزح أصلا كان بزح زي تزامن كحيز كم إن شاء الله ما هي ترى جن كم إن شاء الله هم قريبة عينته thank you إني باي سلام لردي رينا قادمة أسرحكم عوتنا السلطان من شمي ولد مكيال قبر البال أكشورين زمت باردات حفتزيا فوتتا نحرقوا يا تملكت حرقوا خاطن عزيز عزيز نوعا اعتبات إنيام مخانا يا من الله انتوخوني أبز حلف فزيجي أبستفر لإوانات الورف قالتين متيا بزعبادو بعد ما مس عن دكتور عند برهن مس أتو خيدانا تخاطا تيديو سميعين انتوخونا جن عند برهن كوميشنر نايدو بيلو إساس للسميع تارغاز اتدبمو اتفولتو خوين سلز تسمعو نسو نخلطي أنا تحيزكم محسن ببوي منا مالتي نتي نايدب كوميشنر دكتور عندو برهان كم سفولتو جيرو ميرت إلسا خمدي توستا جيرو أمبيبو انتوخونا جن عطو تادسي أفرطو قاسل الزيبولو انتوخونا تا حنساس كي قدلت كي حابتت تقبل الله نزبل أمنتو إزالو مثلا تخونا جن حاربو أو توتا سلز النبرت نتدوب كأني أعتد أسلت فلتهم من كم تركبو خان أعتد أمنتو سلز الله من وريرو توريرو من كتوريرو من توريرو أعتد أسلت زي دمس راديو إيراناي مو أنا خرج بدليكم بعد زي تزاروا وزرلكم دكتور جابت حسب ذهبه أكون ذهب إيرتريس ولا سراويتو قمت متأخر بخبفتي من قد تهدلي تانجر سابق يتحمق فينا ترخيبا هذا يأتر لا تحمق بغنياتهم ጦርነት ግጅፍ ከምጽ አይኮንም ጦርነት ተገጥ እንታ ጦርነት ምግጣመሉ ሰላም እዩ ሰላም ይአክል ይእኽልና ናፍቅርን ለውጦ ናስብላ ምንጻዩ እትንሽና አጀንዳ ገርና ከመንቀሳቀሰሉ ዝግበአና ሕዝጉን ኩሉ ሻዕ ባባጋር ሓደ ነገር ካብ ንደግም ህዝቢ ትግራይ ታይተንፈሰታይ ተዛረረ መርሕት ታይበሉ ህዝቢ ታይበለ ካብ ንብል ንምንታይ ግዜ ወሲድና ህዝብና ሰላም ንኽወጽእ ሓድና ሰላም ንኽወጽእ ናብ ሰላም ተንቀሳቀስልና ዘይናሐስብ أتفعلت مدعية زيها بمجمريا عبجزيات أكل أي فال كم جزيات حظ زبهال اللي زلوا بمسحنا نامسجونكو
ብዕልፍውነተን ንግዜያት ኣክል ናብ ከኣክል ለይትን መዓልትን ስዕራ ዘለኽን ኣዴታትናን ኣሕዋትናን ኤርትራውያን ምዉቕ ሰላምታይ ይብጻሕክን ብምቕጻል በዛ መዓልቲ መዓልታ ፀብፂባ ትመጽእ ዘላ ክብርቲ መዓልቲ ደቂ ኣንስትዮ ጉንበት 8 ገለ ክብል ካብ ተዘኮረታተይ ክፍቀደኒ ብትሕትና ይሓትት እምበኣር ኣሕዋት ኣድመፅትን ተዋሳእትን ራድዮ ኤሬና መዓልቲ ደቂ ኣንስትዮ ክበሃል እንከሎ እታ ኣቐዲማ ኣብ ቅድሚ ዓይንኻ ጎሊሓ እትመጽእ ወላዲት ታዲኻን ሓፍትኻን በዓልቲ ቤትካን ከምኡውን ኩሎም ብፆትካ ደቂ ኣንስትዮ ስለ ዝኾና እስከ ናብዛ ፍትሓዊት መዓልቲ እንኳ ኣብፀሓክን ክብል እንከለኹ ዝስማዓኒ ጽቡቕ ሓጎሳዊ መንፈስ ሓደ ሓደ ግዜስ መግለፂ ስእነሉ እንተበልኩኽን ቃል ኣጋንኖ ኣይምስልኩም ናይ ብልበ እየ ኣደ ብግደ ቁኑዕን ኣወንታውን ነዘራርባ ክንድህሉ ከም ምዃና ብዙሕ መግለፂ ዘድልዮ እውን ኣይኮነን ንኹላህና ብሩህ ስለ ዝኾነ የግዳስ ከም ፍጡራት ደቂ ሰብ መጠን ረሳዕቲ ስለ ዝኾና ንመዘኻኸሪ እንተዘይኮይኑ ካብ ጥንሲ ጀሚራ ናብ ሕርሲ ብምጥዋ ቢላ ናብ ምዕባይ ከም መወሰኽታዊን እንተሓመምካ ምስኻ ትሓምም እንተጠመኻዊን መግቢ ንዓዓ ገዲፋ እትዕንግል ድሕሪ ዝኹሉ እውን ተምህር ዓቕሚ ኣዳም ንዝተበፅሐውን ደኺመ ከይበለት ተመርዑን ተዘርዑን ብቐጻሊ ደቂ ወዳድ እዮም ደቂ ጓላ ኮስኩሳ ትዕቢ ሕያወይቲ ኣደ ዘይተመስገነት መን ይምስገን ኣሕዋት ኤርትራውያን መቸስ ጓላ ኣንስተይቲ ክበሃል እንከሎ ፍርቂ ኣካል ወዲ ተባዕታይ ከም ምዃና ኩላህናን ሰማማዓሉ ጉዳይ ክንሱ ብወገን ማዕርነት እንተገምገምናዮ እውን ፍልሊ ኣብ መንጎ ጓል ኣንስተይትን ወዲ ተባዕታይን ከምዘየሎ ብጭብጢ ዝተራእን ዝረአን ዘሎ ሕሉፍ ታሪኻትና ይምስክሮ ንማዕርነት ብዙሕ ሰብ ኣሎ ብጉልበት ዝቕይሳ እዚ ቅየሳ ዝግን ጉጉይ ቅየሳ እዩ ብራእያይ እንታይ ክብል ከም ዘለኹ እኳ ክትርድኡኒ እትስሆ እምበር ማዕርነት ብናይ ኣእምሮ ተሓሳስባን ስነፍልጠትን እንተቀየስናያ ዝሓሸን ርትዓውን እዩ ምበልኩ ሬድዮ ኤረና ካብ ምልኪ ናብ ዴሞክራሲ እምረታዊ መቓን ንሓርነት ተቕዋም ኣልበርት አንስታይን ብጂን ሻርፕ ትርጉም ዳንኤል ረዘነ ኣብ ምውጣን ዘጋጥሙ መሰናኽላት ኣብ ዝተፈላለየ ክፋላት ዓለም ዝርከቡ ተጣበቕቲ ንሓርነት መሰናኽላት ሓርነት ንምግጣም ዘኽእል ትንተናታት ብምሉእ ዓቕሞም ኣይሃቡን ኣገዳስነት ጥንቁቕ ስትራቴጃዊ ውጥን ስሕት ኢሎም ጥራይ ስለ ዘለልይዎ ብዙሕ ኣብ ግብሪ ኣይዋዕለን ስለምንታዮም ግን እቶም ንህዝቦም ፖለቲካዊ ሓርነት ከጎናጽፉ ራእይ ዘለዎም ሰባት ንመደቦም ክዕወት ዝኽእል ኣጠቓላሊ ስትራቴጃዊ ውጥን መብዝሕትኡ ግዜ ዘየዳልዉ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ኣባላት ዴሞክራስያዊ ምንቅስቓስ ዝበዝሕ ግዜ ብዛዕባ ስትራቴጃዊ ውጥን ልምዲ ዘይብሎም ስልጠና ዘይወሰዱ ወይ ድማ ኣድላይነቱ ዘይረኣዮም እዮም እዚ ኣዝዩ ከቢድ ጉዳይ እዩ መራሕቲ ተቃውሞ ብዙሕ ግዜ ብመልእኽቲ ስርዓታት ስለ ዝጋፍዑን ግዜ ዘይህብ ሓላፍነት ድማ ስለ ዝውጥሮምን ስትራቴጃዊ ኣተሓሳስባ ከማዕብልሉ ዝኽእሉ ጥበብ ንምኽዕባት ኣራኽቦ ይስእኑ
ስለ ዝኾነ ድማ እቲ ዝህሉ ልሙድ ተርእዮ ንተበግሶታት ምልኪ መልሰ ግብሪ መሃብ እዩ ከም ሳዕቤኑ እቲ ተቃውሞ ኩሉ ግዜ ኣብ ዝተወሰነ ድፋዕ ናይ ሓርነታት ተሓፂሩ ንኣካይዳ ናይቲ ዘሎ ምልካዊ ስርዓትን ናይ ዕብለላ ፖሊሲታቱን ብደፋእታ እናመከተ ተኸላኻሊ ስጉምታት ጥራይ ዝወስድ ገለ ውልቀ ሰባትን ጉጅለታትን ኣድላይነት ሰፊሕን ነዊሕ ዝጠመተን ውጥን ኣብ ሓርነታዊ ምንቅስቓስ ከይረኣዮም ይኽእል እዩ ዕላምኦም ኣትሪሮምን ብዝሰፍሐ መገዲ ብምቅልሖም ጥራይ ክዕወት ይኽእል እዩ ዝብል ዘይብሱል ኣተሓሳስባ ክሕድሩ ይኽእሉ እዮም ገሊኣቶም ድማ ኣብ መትከሎም ጸኒዖም ብምቅላስን ንጸገማት ብምብዳህን ጥራይ ንዕላማታቶም ከተግብርዎም ዝኽእሉ መሲሉ ክረኣዮም ይኽእል እዩ ሰብኣዊ ዕላማታትን ክብርታትን ብዓውታ ምቅላሕ ተኣማንነትካ ንዕኦም ድማ ምግላጽ ዝናኣድ እኳ እንተኾነ እዚ ንበይኑ ግን ንምልካዊ ስርዓታት ወጊኑ ሓርነት ከጎናጽፍ ዝኽእል ኣይኮነን ገለ ግሩሃት ተቃወምቲ ድማ ጎነጽ ብምዝውታር ጥራይ ሓርነት ክጭበጥ ዝኽእል ይመስሎም ኣቐዲሙ ከም ዝተገልጸ ግን ጎነጽ ዋሕስ ናይ ዓወት ኣይኮነን ኣብ ክንዲ ናብ ሓርነት ናብ ስዕረት ናብ ህልቂት ወይ ድማ ናብ ክልትዩ ኸምርሕ ይኽእል ኣብ መብዛሕትኡ ኩነታት እቲ ምልካዊ ስርዓት ንጎነጻዊ ቃልሲ ኣደልዲሉ ዝዓጠቐ እዩ ወተሃደራዊ ክውንነታት ድማ ሳሕቲ ጥራዮም ንረብሓ ዴሞክራስያውያን ዝኾኑ ገለ ተቓለስቲ ድማ ንተግባራቶም ኣብቲ ንዕኦም መሲሉ ዝረኣዮም ስምዒት ዝተመርኮሰ ይገብርዎ ከምዚ ዓይነት ዝምባለ ርእሰ ምእኩል ጥራይ ዘይኮነ ብሉፅ ሓርነታዊ ስትራቴጂን ምዕባል እውን ኣየኽእልን ሓደ ሰብ ነይርዎ ኣብ ዝበሃል ብሩህ ሓሳብ ዝተመርኮሰ ውጥን እውን ድሩት እዩ እቲ ብሓቂ ዘድሊ ነገር ነቲ ዘሎ ምልኪ ንምቅላስ ቀጺሉ ዝመጽእ ስጉምታት እንታይ ምዃኑ ዝእምት ኣብ ጥንቁቕ ቅመራ ዝተመርኮሰ ውጥን እዩ ብዘይ ስትራቴጃዊ ትንተና ጥንቁቕ መጽናዕቲ ክህሉ ስለ ዘይክእል መራሕቲ ተቃውሞ ነቶም ኣብ ዓወት ዘብጽሑን ደረጃ ብደረጃ ዝውሰዱን ስጉምታት እንታይ ምዃኖም ክፈልጥዎም ኣይክእሉን ተባልሓትነትን ብሩህ ኣተሓሳስባን ኣገደስቲ እኳ እንተኾኑ ስትራቴጃዊ ረብሓ ናይ ዴሞክራስያውያን ሓይልታት ንምድንፋዕ ብውሕልነት ክስርሓሎም ይግባእ ኣንጻር ምልኪ ዝቐንዕ ዝግብኦ ተግባራት ኣዝዩ ብዙሕ ብምዃኑ በየን ክጅመር ከም ዘለዎ እውን ምፍላጡ ስለ ዘጸግም ገለ ሰባት ኩሉ ነገር ብሓንሳብ ግበርዎ ኢሎም ክመኽሩ ይኽእሉ እዚ ሓጋዚ መሲሉ እኳ ክርአ ዝኽእል እንተኾነ ዘይከኣል ነገር እዩ ብፍላይ ኣብ ድኹም ምንቅስቓሳት ብተወሳኺ ከምዚ ዓይነት ኣሰራርሓ ንዘሎ ድሩት ጸጋታት ብኸመይ ከም እንጥቀመሉ በየን ከም እትጅምርን ኣበይ ከተተኩር ከም ዘለካን ክትፈልጥ ኣይኽእለካን እዩ ገለ ሰባት ወይ ጉጅለታት ኣድላይነት ውጥን ክረኣዮም ዝኽእል እኳ እንተኾነ ነቲ ጉዳይ ከም ናይ ሓፂር እዋን መደብ ወይ ድማ ከም ስልታዊ ነገር እዮም ዝርእይዎ ናይ ነዊሕ እዋን መደብ ኣድላይ ወይ ድማ ዝከኣል መሲሉ ዘይረኣዮም ኣሎ ሓደ ግዜ ብመንጽር ስትራቴጃዊ ረብሓታት ምሕሳብን ምትንታንን ይጽግሞም ብደቀቕቲ ነገራት ኣንፈቶም ብምስሓትን ንተጻረርቶም መልሰ ግብሪ ብምሃብን ነቲ ብዴሞክራስያዊ ተቃውሞ ዝግበር ተበግሶታት ብግቡእ ኣይጥቀሙሉን ኣብ ናይ ሓፂር እዋን ንጥፈታት ካብ መጠን ንላዕሊ ብምድሃብ እቲ ቀንዲ ዕላማ ክዕወተሉ ዝኽእል ካልእ ኣማራጺታት ኣብ ምፍታሽ ድኽመት የርእዩ ሬድዮ ኤረና ገለ ዴሞክራስያዊ ምንቅስቓሳት ንምልኪ ከኣልዩ ዝኽእሉ ኣጠቓላሊ ስትራቴጂ ዘይብሎም ክኾኑ ይኽእሉ ኣብ ክንድኡ ኣብ ዝተፈላለየ ቅጽበታዊ ጉዳያት ጥራይ የተኩሩ እቲ ምልካዊ ስርዓት ብናታቶም ጻዕሪ ጥራይ ክወድቕ ዝኽእል ኮይኑ ኣይሰምዖምን ስለዚ ንዕኡ ዝምልከት ውጥን ምሕንጻጽ ኣጉል ምቁጽጻይ ወይ ከንቱ ጻዕሪ ይሓስብዎ እቲ ዝካየድ ሓርነታዊ ቓልሲ ኣንጻር ዱልዱል ዝሰረቱ ምልካዊ ስርዓት ምስ ዝኸውን ነቶም ተቓለስቲ ዝገጥሞም ብድሆ
ምስ ሓያል ሰራዊትን ፖሊስን ምፍጣጥ ስለ ዝኾነ እቲ ስርዓት ድላዩ ክገብር ዝኽእል ገይሮም ይቆጽርዎ። ምስ ምህሙን ተስፍኦም ብታሪኻውን ሓላፍነታውን ምኽንያታት እቲ ዘሎ ምልካዊ ስርዓት ዘይተጸዓድነቶም ከርእዩ ይኽእሉ እዮም። ከንጸባርቕዎን ክቕበልዎን ዋላ ኣይድለዩ ተግባራውነቶም ተስፋ ዘለዎ ኮይኑ ክረኣዮም ኣይክእልን። ካብዚ ብምብጋስ ድማ ናይ ነዊሕ እዋን ኣጠቓላሊ ስትራቴጃዊ ውጥን ኣድላይ ክመስሎም ኣይክእልን። ስትራቴጃዊ ውጥን እንተዘየለ ድማ ዘይተርፍ ደርቋሲ ሳዕቤናት ክኽሰት ግድን እዩ። ከም ሳዕቤኑ ሓይሊ ኣይህሉን፣ ስራሕ ኣድማዕነት ኣይህልዎን፣ ጉልበት ኣብ ደቀቕቲ ነገራት ይሃልኽ፣ ብልጫታት ኣብ መዓላ ይውዕሉን፣ መስዋዕትነት ድማ ንኸንቱ ይኸውን። ዴሞክራስያውያን ብስትራቴጃዊ መደብ ክሰርሑ እንተዘይክኢሎም ዕላማታቶም ከተግብሩ ኣይክእሉን። ዘይተወደነ ኣጉልን ሕውስዋስን ንጥፈታት ንተቃውሞ ንቕድሚታ የሰጉሞን። በንጻሩ መልካዊ ስርዓት ስልጣኑን ዕብለልኡን ንኽሕይል ይሕግዞ። ኣብ ሓርነታዊ ቃልስታት ኣጠቓላሊ ስትራቴጃዊ ውጥን ብዙሕ ግዜ ስለ ዘይሰርሓሉ መልእኽቲ ካብቲ ክጸንሕዎ ዝግብኦም ንላዕሊ ኣብ ስልጣን ይጸንሑ፣ ንነዊሕ ዓመታት ድማ ይቕጽሉ። 4 ኣገደስቲ ኣምራት ኣብ ስትራቴጃዊ ውጥን። ብስትራቴጃዊ ኣገባብ ክንሓስብ ክንክእል መታን ናይዞም ዝስዕቡ 4 ኣምራት ትርጉም ምፍላጥ ከድልየናዩ። ቀንዲ ስትራቴጂ ዝበሃል ሓደ ዕላምኡ ኣብ ሸቶ ንምብጻሕ ዝቃለስ ጉጅለ ንዘሎ ኩሉ ዓቕምታት ማለት ቁጠባዊ፣ ሰብኣዊ፣ ሞራላዊ፣ ፖለቲካውን ውድባውን ወዘተ ንምውህሃድን ንምምስራሕን ዘኽእሎ ኣመር እዩ። ቀንዲ ስትራቴጂ ብቐዳምነት ናብ ናይቲ ጉጅለ ዕላማታትን ዓቕምታትን ብምትኳር ነቲ ግርጭት ኣብ ምግጣም ሓድሽ ዝብሎ ቴክኒካዊ ጥበብ ንኣብነት ወተሃደራዊ ቅዲ ኩናዶ ወይስ ዘይጎነፃዊ ቃልሲ ይውስን። መራሕቲ ተቃውሞ ቀንዲ ስትራቴጂ ኣብ ዝሕንፅፅሉ እዋን ንተጻረቶም በየኖት ፀቕጥታትን ጽልዋታትን ከድምዕሎም ከም ዝኽእሉ ምምዛንን ምውጣንን የድልዮም። ብተወሳኺ ኣብ ከመይ ዝበለ ኩነታትን ግዜን ከመይ ዝበለ ናይ ተቃውሞ ጎስጓሳት ክጅመር ኣለዎ፣ እንታይ ክስሕቦ ኣለዎ ዝብል ሕቶታት ኣብቲ ቀንዲ ስትራቴጂ ክውሰን ይኽእል። ቀንዲ ስትራቴጂ እቲ ቃልሲ ብኸመይ ክካየድ ከም ዘለዎ ዘነጽር መሰረታዊ መቓን ናይ ዝተወሰነ ኣማራጺ ስልትታት ይፈጥር። ቀንዲ ስትራቴጂ ኣወዛዝዓ ሓፈሻዊ ዕማምን ናብ ዝተወሰነ ጉጅለታት ከምኡውን ኣብ መቓርሓ ንቓልሲ ዘድሊ ንዋት ናብቶም ጉጅለታት ይውስን። ስትራቴጂ ዝብል ኣምር ኣብ ውሽጢ ቀንዲ ስትራቴጂ ንዝርከቡ ዝተወሰኑ ዕላማታት ብኸመይ ከተዕውቶም ከም እትኽእል ዘረድእ ኣምር እዩ። ስትራቴጂ ብኸመይን ማዕስን ትቃለስ፣ ብኸመይ ዝበለ መገዲ ንዝለዓለ ድማዕነት ናይ ዝተወሰነ ዕላማታት ትሰርሕ ኣብ ዝብሉ ነጥብታት የተኩር። ስትራቴጂ ምስ ናይ ሰኣላይ ሓሳብ ክወዳደር እንከሎ ስትራቴጃዊ ውጥን ወይ ድማ ምስ ናይ ኣርክቴክት ዲዛይን ከነነጻጽሮ ንኽእል። ስትራቴጂ ንስዕረት ተጻረቲ ዘቀላጥፍ ቁሉዕ ግርጭት ዝኽሰተሉ ተኽእሎ ብምእማት እቶም ተጻረቲ ቀልጢፎም ኣላሽ ከም ዝብሉ ዝገብር ስትራቴጃዊ ኩነት ክፈጥር ይኽእል። እዚ ምስ ዘይከውን ድማ እቲ ዝፍጠር ስትራቴጃዊ ኩነት ንዓወት ናይቶም ተቓለስቲ ርጉጽ ክገብሮ ይኽእል። ስትራቴጂ ንዝተረኽበ ዓወታት ብኣድማዕነት ንኽጥቀመሉ እውን የኽእለካ። ኣብ መስርሕ ናይ ቃልሲ ጎስጓስ ብኸመይ ክምዕብል ከም ዘለዎን ስትራቴጃዊ ኩነት ብዝተፈላለየ መዳያቱ ኣብ ምዕዋት ናይቲ ዝድለ ዕላማ ብኸመይ ከገልግል ከም ዝኽእልን ንምፍላጥ ስትራቴጂ ሓጋዝ እዩ። ዝተወሰኑ ጉጅለታት ኣብ ንኣሽቱ ስርሒታት ክዋፈሩሉ ዝኽእሉ ጥበብ የስንቕ። ኣብቲ ተመሪጹ ዘሎ ኣገባባት ቃልሲ ዝህሉ መምዘኒታት ናይ ዓወት ሓደ ብውሕልነት ዝዳሎ ስትራቴጂ ኣብ ግምት ክእትዎም ካብ ዝግብኦም ነገራት ሓደ እዩ። ዝተፈላለየ ገባባት ዝተፈላለየ መምዘኒታት ኣለዎ። እቲ መምዘኒታት ተማሊኡ ማለት ዓወት ትሕዝዩ ማለት ኣይኮነን።
ተወሰኽቲ ረቑሒታት ከድልዩ ይኽእሉ እዮም። ስትራቴጂ ኣብ ዝሕንጸጸሉ እዋን ዴሞክራስያውያን ንዕላማታቶም ብንጹር ከብርህዎ ይግባእ። ንዓኣቶም ንምዕዋት ዝግበር ጻዕሪ ድማ ብኸመይ ከም ዝልካዕ ክፈልጡ ይግባእ። እቲ ዕላማታት ብሩህን ትንቱንን ምስ ዝኸውን ነፍሲ ወከፍ ዕላማ ዝትግበረሉ ዝኽእል መምዘኒታት ክፈልጡ ይሕግዞም። ከምዚ ዓይነት ንጹርነት ኣብ ስልታዊ ውጥን እውን ኣገዳሲ እዩ። ሬድዮ ኤረና ስትራቴጂ ብታክቲካትን ሜላታትን እዩ ዝትግበር። ታክቲክ ክበሃል እንከሎ ኣብ ሓደ ውሱን ኩነታት ንዘሎ ዓቕሚ ተጣቢብካ ንዝበለጸ ረብሓ ክትጥቀመሉ ምኽኣል ማለት እዩ። ታክቲክ ማለት ዝተወሰነ ዕላማ ንምዕዋት ዘገልግል ዝተወሰነ ተግባር ማለት እዩ። ኣማራጺታት ታክቲክ ኣብ ሓደ ዝተወሰነ ደረጃ ናይ ግርጭት ንዘሎካ ተኽእሎታት ብኸመይ ጌርካ ብዝበለጸ መገዲ ንስትራቴጂክኻ ክትዕውተሉ ትኽእል ኣብ ዝብል መረዳእታ ዝተመርኮሰ እዩ። ታክቲካትን ሜላታትን ኣድማዕነት ክህልዎም እንተኾይኑ ኣብ ምዕዋት ስትራቴጂያዊ ዕላማታት ብዘለዎም ተዛማድነት ምስ ዝምረጹን ኣብ ጥቕሚ ምስ ዝውዕሉን እዩ። ንስትራቴጂያዊ ዕላማታት ዘሕይሉ ታክቲካዊ ረብሓታት ኣብ መወዳእትኡ ከንቱ ድኻም ኮይኖም ክተርፉ ይኽእሉ እዮም። ልክዕ ከምቲ ስትራቴጂ ምስ ቀንዲ ስትራቴጂ ተሳንዩ ክኸይድ ዝግብኦ ታክቲክ እውን ምስቲ ዝሰፍሐ ስትራቴጂ ክቃዶ ይግብኦ። ኣብ ዝተወሰነ መስርሕ ናይ ተግባር ዘተኰረ እዩ። ታክቲክ ኣብ ቃልሲ ዘተኩር ነገር ክኸውን እንከሎ ስትራቴጂ ግን ካብኡ ዝሰፍሐ እዩ። ሓደ ዝተወሰነ ታክቲክ ከም ክፋል ናይ ሓደ ኣጠቓላሊ ስትራቴጂ ናይ ግጥም ወይ ጎስጓስዩ ክረአ ዘለዎ። ታክቲክ ካብ ስትራቴጂ ፍሉይ ብዝበለ ኣገባብ ንሕፅር ዝበለ እዋን ኣብ ንእስ ዝበለ ከባቢታት ጂኦግራፊካዊ፣ ትካላዊ ወዘተ ወይ ብውሕድ ዝበለ ቁፅሪ ሰባት ወይ ድማ ንውሱን ዕላማታት እዮም ዘገልግሉ። ኣብ ዘይጎነፃዊ ተግባር ኣብ መንጎ ታክቲካውን ስትራቴጂያውያን ዕላማን ዘሎ ፍልልይ ብምዕባይ ወይ ብምንኣስ ናይቲ ክጭበጥ ተደልዩ ዘሎ ዕላማ ክፍለጥ ይከኣል። ስትራቴጂያዊ ዕላማታት ንምዕዋት መጥቃዕታዊ ታክቲካዊ ኣገባባት ምምራጽ ይከኣል እዩ። እዚኣቶም ሓንፀፅቲ ኣብ ልዕሊ ተጻረርቲ ወሰንቲ መጥቃዕታት ንኽፍንዉ ዘኽእሎም ምቹእ ሃዋህው ዝፈጥሩሎም መሳርሒታት እዮም። ስለዚ ታክቲካዊ ስርሒታት ዝሕንፀጹን ዝትግበሩን ሰባት ንኩነታት ንምግምጋምን ዝበለጸ ሜላታት ንምምራጽን ዘኽእሎም ጥበብ ዝሰነቑ ክኾኑ ይግባእ። እቶም ተሳተፍቲ ብኣጠቓቕማ ናይቲ ተመርጸ ቴክኒካዊ ጥበባትን ሜላታትን ዝሰልጠኑ ክኾኑ ኣለዎም። ሜላ ዝብል ኣምር ንሓደ ዝተወሰነ መሳርሒ ወይ ኣገባብ ተግባር ዝገልጽ እዩ። ብመንጽር ዘይጎነፃዊ ቃልሲ ክረአ እንከሎ ነቶም ኣብ ምዕራፍ 5 ዝዘርዘርናዮም ዝተፈላለዩ ገባባት ተግባር ከምኒ ኣድማ፣ ኣብያ፣ ፖለቲካዊ ሕንገዳን ካልኦትን ዘጠቓለለ እዩ። ኣብ ማዕባብላ ሓላፍነታውን ኣድማዕነትን ስትራቴጂያዊ ውጥን ናይ ዘይጎነፃዊ ቃልሲ ኣብ ጥንቁቕ ኣሰራርዓን ምርጫን ናይ ቀንዲ ስትራቴጂታት ታክቲካትን ሜላታትን ዝተመርኮሰ እዩ። ኣብዚ ምዕራፍ እዚ ዝተገልጸ ቀንዲ ሓሳብ ካብ ምልኪ ናብ ሓርነት ኣብ ዝግበር ቃልሲ ብጥንቃቐ ዘዳሎ ስትራቴጂያዊ ውጥን ኣገዳስነቱ ዝዓዘዘ ምዃኑ እዩ። ብውሕልነት ዘይምውጣን ውድቀት ከስዕብ ይኽእል። ብዕቱብ ዝዳሎ ስትራቴጂያዊ ውጥን ግን ንዘሎ ዓቕሚ ሕብረተሰብ ኣዋሃሂዱ ንዕላማታት ሓርነትን ዴሞክራስን ክዕውቶ ይኽእል። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ሰዓት እዚ ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባትና ኣብዛዚምና ኣለና። ሬድዮ ኤረና